سلام زکنجان بازم گولمو با مو ایتا قشنگ قصه امره ایتا کپل موش زای یعنی ایتا خیلی چاق و موش بو که خوب برار امره که اون اسم برفی بو خوشن پیرمهار امره ایتا لانه میان در صحرا زندگی بودید کپل موش خیلی تنبال بود زکنجان تمام وقت ایتا صندلی سر نشتی و لم دیوج او خوراکانی که اوشان پیرما رو برای آوردید خوردید از همه بدتر ایرادم گفتی اشان چیه باوردید اشان که خوشمزه نید این چیز خوشمزه تر باورید ما بخورم